السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوليزا، مرحبا بالجميع. اليوم إن شاء الله غادي نديرو المقطع الثالث تاع البروجي 1. درنا سيكونس الأولى والثانية ودينا لي فاكونس، دروك غادي نكملو سيكونس 3 داكوغ مع بروميير اني موين، السنة الأولى متوسط. دونك ماذا بكم نشرو هاد الفيديو على أقصى حد. التفاعل راه قليل بزاف، مانيش عارفه علاه، في القنوات الهادفه التعليميه. دونك ماذا بكم تعاونوا القنوات التعليميه لانها تستحق المساعده. دونك بارطاجي الماكسيموم، وكي تحطوا جيم الفيديو يعني ينتشر اكثر واكثر. دونك ما تنساوش الجيم. يعطيكم الصحه. نبداو مع بعض المقطع الثالث بروجي 1 سيكونس 3. نبداو مع اول درس في الفوكابولير اللي هو لي بروسيدي اكسبليكاتيف. قرينا في الفصل الاول لا ديفينيسيون اللي هي التعريف. هذا النص التوضيحي لو تكست اكسبليكاتيف لازم له دي بروسيدي اكسبليكاتيف باش نبينوا اكثر هذا النص. دونك في الفصل الاول قرينا لا ديفينيسيون التعريف، وقلنا نلقاوها بلو فيرب اتر. باغ اكزومبل الانترنت اي، ونكملوا نلقاوها دائما يعني نفس الموضوع نلقاوه في التعريف. في البروسيدي اكسبليكاتيف الثاني قرينا ليلوستراسيون قلنا اما الكاتب يحط صور او يحط امثله دي زيكزامبل ويحطها بين قوسين، ولا يكتب كلمات كيما باغ اكزومبل ويعطي المثال، ولا تيل كو ولا كوم. دروك نروحو البروسيدي اكسبليكاتيف نيميرو 3 اللي هو لينوميراسيون. لينوميراسيون راها جايه من الكلمه نيميرو يعني تعداد، غادي يعدد لي داكوغ. énoncer successivement ou faire une liste d'objets ou d'idées. دروك هو غادي يعطيني معلومات، هاد المعلومات غادي يعطيهم لي متتاليه ولا يعطيني قائمه للاشياء او الافكار. قائمه، وكي يعطي قائمه اون ليست يعني حاجه مور حاجه. نروحو نشوفو مثال. هذا المثال اللي يشرح لي اكثر. ان repas équilibré se compose، دير لي نقطتين ويعطيني القائمه. مكونات الوجبة المتوازنة دي بروتيين دي فيكولون دي برودوي ليتيي. هنا هذا المثال هو عبارة عن انوميراسيون. علاش؟ راه يعدد لي مكونات لو ريبا ايكيليبري. فوالا. دونك في السؤال يقول لك relève du texte une énumération، يقول لك استخرج من النص انوميراسيون. انت تروح تحوس على تعداد، على كلمات اون ليست قائمة لاشياء او افكار. كيما هنايا ان روبا ايكيليبري تكتب له هذا المثال. هنا هذا هو لينوميراسيون اللي دارو، التعداد اللي داره تاع مكونات الوجبه المتوازنه ان روبا ايكيليبري. جيسبر كو فوزافي كومبري. نروحو نشوفو الدرس الثاني. عندنا مول فوكابولير دائما تجي لا غرامير. لا غرامير هو علم اللي يتكلم على الجمل داكوغ، الجمله. لي سين دو بونكتواسيون. Les signes de ponctuation servent à indiquer des intonations ou à clarifier un message. هاد لي سين دو بونكتواسيون كي نحطهم في الجمله نفهم المتكلم هذا اسكو راه يخبر فيا، اسكو راه عنده يعني يعبر على مشاعر، اسكو راه يتساءل. دوك نفهمو اكثر. نعطيكم مثال. attention il sort. هنا واش كاين بوين ديكسكلاماسيون. هذا راه attention il sort راه متخوف يعني راه يعطيني في راه ينبه فيا داكوغ. دونك هاد لي سين دو بونكتواسيون واش هما؟ عندنا لو بوين النقطه، عندنا لو بوين ديكسكلاماسيون نقطه تعجب، وعندنا لو بوين دانتيروغاسيون نقطه استفهام. بصح كاين حاجات اخرى، كاين فيرغول الفاصله، كاين دو بوين النقطتين، كاين بوين فيرغول. حنا اللي غادي نديروهم اي لي دو بوين نسيتها. دونك حنا غادي نديرو ربعه، غادي نديرو لو بوين ديكسكلاماسيون، لو بوين دانتيروغاسيون اي لي دو بوين. صح. نروحو نشوفو لو بوين قال لك termine une phrase déclarative. واش معناتها une phrase déclarative؟ هي جمله اخباريه. دائما ملي بدينا الفرنسي نعرفوا الجمله الاخباريه. لا phrase déclarative commence par majuscule et elle se termine par un point. تبدا ماجيسكول وتكمل بنقطه. على حسب المثال جو في دو سبور وراه يعطيني معلومه سوجي فيرب كومبليمون نقطه. هذه جمله ديكلاراتيف، اون فراز ديكلاراتيف. صح. لو بوين ديكسكلاماسيون هذا واش يدير؟ تيرمين اون فراز اكسكلاماتيف. هاد لا فراز اكسكلاماتيف واش دير؟ تعبر على المشاعر تاع الانسان
ولا الشعور. داكوغ، متخوف، متعجب، خائف بلوتو، متعجب، فرحان، مندهش. هذه سي لا فراز اكسكلاماتيف. نعطو مثال: كال مانيفيك غاب، ما أجمل هذا الفستان. دونك هنايا راني متعجبة، راني راه عاجبني هذا الفستان، دونك ندير بوان ديكسكلاماسيون. تري بيان. نروح لو بوان دانتيروغاسيون، نقطة استفهام. termine une phrase interrogative. La phrase interrogative السؤال. Par exemple, quel est ton sport préféré؟ هنا عطيت سؤال. La phrase interrogative سواء يكون عندها inversion sujet verbe، يعني بدل لي ما بين السوجي والverbe. As-tu مش عارف es-tu prêt pour le dîner؟ Es-tu prêt pour le dîner؟ Es-tu. Et c'est le verbe être. Tu le sujet تاعي قلبت السوجي مع الفعل درت سؤال. Es-tu prêt pour le dîner؟ ولا ندير les pronoms interrogatifs كيما quel, comment, où, pourquoi. داكوغ. دونك هنا نعرف الجملة استفهامية وندير نقطة استفهام. عندنا les deux points. النقطتين servent à annoncer une numération ou une citation encadrée par des guillemets. هنا قلنا les deux points énumération كما اللي درناها تاع التعداد اللي درناها في الفوكابولير، ولا يعطيني une citation، يعني واحد بغى يقول كلام بغى يقول كلام نديرو نقطتين ومن بعد نفتحوا المزدوجتين باه نكتبوا الكلام تاعه. هنا في الحوار نعطو اكزامبل: les pays voisins de l'Algérie sont. قلت البلدان اللي جارت الجزائر هي لو ماروك، لا تونيزي، لا ليبي. هنا عطيت تعداد للمدن المجاورة للجزائر. نروحو نديرو ان اكزرسيس. قال لك بونكتوي لي فراز سويفونت. عطاني جمل وقال لي بونكتوي. بونكتوي جايه من لا بونكتواسيون. داكوغ، سا فو دير نحط نقطة ولا نقطة استفهام ولا نقطة تعجب ولا نقطتين. داكوغ، نقرا الجملة ونفهم. Penses-tu vraiment qu'il va venir؟ Voici ce que tu dois acheter: du beurre, du lait, du pain. Quel temps magnifique! J'aime manger de bons plats. هنا ماذا بكم ديروا بوز لا فيديو وروحوا حلوا التمرين وحدكم ومن بعد عاودوا رجعوا معايا. داكوغ، راني نستنى فيكم. Très bien. يلا نحلو. Alors, penses-tu vraiment qu'il va venir؟ هنا لو كان نشوفوا tu هذه شاهي لا c'est un pronom personnel donc sujet. راه هنا و pense c'est le verbe penser. هنا عندي inversion sujet verbe. حنا نقولوا tu penses كي نعطي جملة عادية، بصح كي نعطي سؤال نقلب السوجي مع الفيرب. penses-tu vraiment qu'il va venir؟ هل تظن فعلا أنه سوف يأتي؟ دونك هنا نديرو بوين دانتيروغاسيون، جملة استفهامية. voici ce que tu dois acheter: du beurre, du lait, du pain. هذه énumération. هنا راه يعدد لي، دونك هنايا ندير نقطتين بما أنه راه يعدد، وندير هنا فاصلة بين الأشياء اللي غادي نشريها وندير نقطة لنهاية الجملة. دائما الجملة تكمل بنقطة. très bien. quel temps magnifique. quel هذه تنجم تكون للسؤال، بصح هنا قال quel temps magnifique، الجو رائع. دونك هنا نقطة تعجب point d'exclamation. هنا قال j'aime manger de bons plats. هنا راه يعطيني معلومة عادية، يقول لي أنا نحب ناكل لي بلا يعني البنان de bons plats كيما أنا. نحطو نقطة. جملة إخبارية une phrase déclarative. donc phrase interrogative. هنا phrase déclarative عادية بصح فيها énumération. هنا phrase exclamative وهنا phrase تاني déclarative. très bien. روحوا نشوفوا الدرس اللي بعده اللي هي la phrase déclarative. alors نزيدو la phrase déclarative هي normalement elle sert à donner des informations sur une situation. On peut décrire une action ou un paysage. La phrase déclarative se termine par un point. قال لك هذه الجملة الإخبارية تعطيني معلومة على يعني حادثة ولا حاجة شفتها ولا أي شيء. هذه هنا كي تعطيني معلومة هذه c'est une phrase déclarative وتكمل دائما بالنقطة وتبدأ طبعا بالماجيسكول. لا فورم تاعها هذه la phrase déclarative كيفاش تكون sujet plus verbe plus complément وتنجم تكون sujet plus verbe. داكوغ. هنا الفيرب إلا كان متعدي
يستحق الكومبليمون إلا كان لازم ما يستحقش كومبليمون. داكوغ؟ تري بيان. نعطو اكزومبل. tu aimes la natation. أنت تحب السباحة. نقطة. هنا بدات ماجيسكول وأعطاني معلومة على أن هذا الإنسان اللي مقابلني يحب السباحة. دونك هذه سي اون فراز ديكلاراتيف فيها سوجي فيرب كومبليمون. تري بيان. هذه tu aimes la natation راها في لا فورم affirmative. affirmative. بصح عندنا لا فورم نيجاتيف. نيجاتيف هي الجملة السلبية، يعني عكس هذه الجملة. tu aimes la natation العكس تاعها. alors la forme تاع لا فراز نيجاتيف سوجي. نبحث دائما على الفيرب. قبل الفيرب ندير نو ولا ان ابوستروف، بعد الفيرب ندير با. دونك دائما لا فورم نيجاتيف نبحث على الفعل كيما هنا tu aimes la natation نبحث على الفعل ام. نروح قبله ندير نو ولا ان ابوستروف وبعده ندير با. دوك نفهموا وين تنديروا نو وان ابوستروف. نعطو مثال. je mange les fruits. نحوس هنايا على الفعل هو mange. قبله ندير نو je ne mange وبعدها ندير با je ne mange pas les fruits. هنا خلاص درت لا فراز négative la forme négative. Très bien. tu es heureux. الفعل تاعي هو est c'est le verbe être. هنا est لو كان نشوف نصيبه يبدا بالاو اللي هو voyelle. دونك كي نلقى une voyelle ندير ان apostrophe. دونك قبل الفعل ندير tu n'es وبعد الفعل pas tu n'es pas heureux. il a fait du sport. الفعل هو a c'est le verbe avoir au présent. قبله ندير ان apostrophe بما انه voyelle. il n'a وبعدها ندير pas il n'a pas fait du sport. دونك دائما نبحث على الفعل قبله ندير نو ولا ان apostrophe وبعدها ندير با. الان apostrophe من يكون الفعل تاعي يبدا بفويل ولا اش. نكتبها لكم هنا ان apostrophe كي يكون عندي فويل ولا اش. الفعل تاعي لو فيرب يبدا بفويل ولا اش ندير ان apostrophe. تري بيان. دونك حنا قلنا بور لا فورم نيجاتيف نديرو نو با. عندنا حاجه اخرى ne plus. ne plus ça veut dire sujet plus ne ولا un apostrophe plus verbe. في مكان pas ندير plus. وين تندير هذه plus وما نديرش pas؟ قال لك للنفي مره اخرى او انتهاء عاده. la négation de مره اخرى يعني encore. كي نلقى في الجمله كلمه encore نحذف الانكور وندير في مكانها plus. la fin d'une habitude ça veut dire واحد كان عنده عاده كان يمارسها وتوقف على هذيك العاده تما تاني ندير بلو. نروحوا نشوفوا امثله. je travaille encore. هذه لا فورم افيرماتيف. باين نديرها في النيجاتيف. travail هو الفعل ندير قدامه نو وبعد الفعل ما نديرش با نحذف encore وندير في مكانها بلو. je ne travaille plus. اوكي. عندي il fume. il fume يدخن. هذه عادة سيئة الله يهدينا. دونك هذا هو الفعل تاعي فيم ندير قبله نو وبما أنها عادة وتوقف عليها ندير بلو. il ne fume plus. il fume il ne fume plus. très bien. دونك نعاودو قلنا ندير نو با نو بلو. بلو نديرها إذا كان عندي في الجملة كلمة encore ولا كان عندي عادة وتوقفت عليها. très bien. نزيدو نشوفو عندي ne jamais أبدا. la négation de toujours كي نلقى في الجملة كلمة toujours نحذف toujours وندير في مكانها jamais. souvent quelquefois لنفي دائما غالبا في بعض الأحيان. نروحو نشوفو مثال. nous partons toujours en vacances. نحن دائما نذهب في عطلة. عندي كلمة toujours. très bien. احنا قلنا بور لا نيجاتيف شنديرو نبحث على الفعل. بارتون هو الفعل ندير قبله نو. هنا ما نديش انا apostrophe. علاش؟ لانه ما يبدا لا بفويل لا باش راه يبدا بلا كونسون بي. دونك ندير نو بارتون. عندي توجور نحذف توجور وندير في مكانها جامي. نو نو بارتون جامي ان فاكونس. خلاص كي نلقى كلمه توجور ما نديرش با ما نديرش بلو ندير جامي بصح نحذف توجور. Très bien. عندنا ne rien.
ne rien ولا شيء لنفي الكل أو بعض الشيء. La négation de tout يعني كي نلقى كلمة tout ولا نلقى كلمة quelque chose في l'affirmative. في النيجاتيف نحذف tout وندير rien ولا نحذف quelque chose وندير rien. نعطو مثال j'ai tout compris أنا فهمت كل شيء. نحوس على الفعل هو avoir et ai راه يبدا بفويال ندير ان apostrophe je n'ai tout كل شيء نحذفها وندير rien ولا شيء je n'ai rien compris donc في مكان tout نديرو rien très bien ne personne la négation de quelqu'un شخص tout le monde كل الناس كي نلقى كلمة quelqu'un ولا tout le monde نحذفها في la phrase négative وندير في مكانها personne. Il connaît tout le monde هو يعرف كل الناس. نحوس على الفعل connaît ندير قبله ne وبعده puisque عندي tout le monde نحذف tout le monde وندير في مكانها personne. Il ne connaît personne لا يعرف ولا أحد. Très bien. Attention. Dans la phrase négative من نبغوا نكتبوا la phrase négative les articles أدوات التعريف un, une, des et du deviennent deux ou des apostrophes. Donc نفهموا أكثر. Je bois toujours du lait le matin. قلنا إلا عنا un ولا une ولا des ولا du في الجملة affirmative. كي نولي في النيجاتيف صح نروح ندير نيجاتيف تاع هذه الجملة. الفعل هو bois ندير قبله ne. بعدها شكاين toujours نحذف toujours ندير jamais. Il ne boit jamais. هذه du ما تبقاش du tous les deux d'accord du un une des tous les deux je ne bois jamais de lait le matin ما نقدرش نقول je ne bois jamais du lait non je ne bois jamais de lait le matin زيد nous avons des amis à Oran donc نحوس على الفعل avant ندير ان apostrophe بما انه يبدا بفويال بعده ندير با هنا عندي دي هنايا حنا شا قلنا سوا ندير دو ولا دي ابوستروف علاه درنا دي ابوستروف باسكو امي ما نطيقش نقول دو امي تبدا بفويال دونك ندير دي ابوستروف دونك كي نلقى في الافيرماتيف ان اون دي دو ندير دو وإلا كان الاسم اللي باين ندير اللي كان قبل هادو يبدا بفويال ندير دي ابوستروف كيما هنا دو لي بصح هنا امي يبدا بفويال ندير دي ابوستروف جيسبر تكونوا فهمتوني آسفة نروحو نديرو exercice écris les phrases suivantes à la forme négative يعطيك les phrases ويقول لك اكتبهم à la forme négative ينجم يعطيك العكس يعطيك la phrase négative ويقول لك écris les phrases suivantes à la forme affirmative d'accord donc j'aime la soupe هنا واش ندير عندي le verbe aime je نعاود جي apostrophe ترجع je un apostrophe aime pas la soupe je n'aime pas la soupe هنا ما عندي حتى كلمة اللي نقول ما نديش با وندير حاجة واحدة أخرى ليلى a encore soif ليلى le verbe هو a n'a عندي encore ندير plus n'a plus soif il oublie tout الفعل هو oublie ندير il يبدا بفويال ندير ان apostrophe oublie عندي tout ندير rien il n'oublie rien tu as toujours peur le verbe c'est a tu ندير un apostrophe بما انه يبدا بفويال tu n'as toujours ندير jamais tu n'as jamais peur نقطة نزيدو الجملة هذه tout le monde est venu احنا قلنا tout le monde تقدر تبدا في اول الجملة نديرو personne donc tout le monde العكس تاعها اللي هي personne le verbe هو est n'est venu voilà personne n'est venu نروح الدرس اللي بعده اللي هو orthographe الconjugaison c'est toujours le présent d'accord première année قرينا le présent premier groupe deuxième groupe être et avoir et même troisième groupe donc ماذا بكم تراجعوهم l'orthographe عندنا accord sujet verbe le verbe s'accorde toujours avec son sujet
le verbe دايما يتبع le sujet. كيما هنا les enfants jouent au ballon. Le verbe jouer s'accorde avec le sujet les enfants. بما انه les enfants راه في البلوريال درنا ENT ما نقدرش ندير E ولا ES ولا ONS لازم نتبع le sujet. Le gâteau est délicieux. Donc هنا et le verbe être s'accorde avec le sujet le gâteau. Le gâteau c'est il ندير et ما نقدرش ندير son ولا some ولا. Donc et تبع le sujet. هنا le gâteau c'est il donc درنا le verbe être au présent اللي هو et. Très bien. هذا يعني درس سهل ماهوش حاجه تكونوا حافظين لي تيرمينيزون تاعكم تكونوا حافظين لو سوجي كي يكون جو شندير معاه تو شندير معاه اكسيتيرا. دونك هنا نروحوا نشوفوا تمرين مع بعض. قال لك accorde le sujet avec le verbe. Amina et Aya mangeaient dans le même restaurant. Les vacances approchaient à grands pas. Le chien aboyait et court dans tous les sens. La robe être magnifique. Aimez-vous faire du sport. هنايا ماذا بكم ديروا بوز باش تحلوا التمرين وعاودوا رجعوا معايا تشوفوا الحل. نروحوا نبداو. Manger. Amina et Aya. Donc le verbe لازم s'accorde avec le sujet. Amina et Aya راهم زوج يعني pluriel. Donc c'est elle avec S. Donc نكتب le verbe تاعي واش ندير معاه ENT. Très bien. نروحوا نشوفوا les vacances approcher donc approche تاني ندير في مكان ER ندير ENT parce que les vacances pluriel. Le chien alors aboie هنا ال Y يرجع I وندير E aboie. D'accord علاه درت E parce que le chien c'est il. Très bien. La robe être magnifique. La robe c'est elle donc est magnifique. Aimez-vous donc puisque عندي vous aimez تولي هاك aimez-vous faire du sport. Voilà. Donc mange ENT على حساب sujet pluriel, les vacances pluriel ENT, le chien il singulier E وهنا ال Y رجعناه I, la robe est puisque c'est singulier, aimez-vous le verbe aimer s'accorde avec le sujet vous درنا له EZ. Donc voilà وصلنا la fin de la vidéo. كملنا الدروس تاعنا. ماذا بكم الى عجبوكم ماذا بكم ما تنساوش لايكي بارطاجي اي ابوني تفاعل اكثر باش نحطوا اكثر ان شاء الله. وما تنساوش الفروض راهم قراب دونك ماذا بكم المراجعه من دروك ماشي حتى لاخر وقت. الله يعطيكم الصحه ونشوفكم تري بيانتو فيديو جديده.